هاوينكا واحد لك جودبون هلكن كبد بعدين تشرفت اينا سميا اني يعني شرفت بد بعديه مركو هوريني اد في تشكنادان مالا بات كان بارتان فرسموي كل اسكو دفاع مرسد حاد حتى انان كو دحت ومبقال لا قدوبو ولوغو هنجب ان لباهينيو وحويان ان قفكا سو كلا وحويان بلاك ميل وان كمال حويان وحو الرباق ان قفكا سي لا هيستا نقط وان ان قفكا سي ان لا هيستا نقط وان ان قفكا سي سماين كرتو فعل كسوي وحا كورتي كرتو ميه كده وشكتو اما يدو سي كلا بها وغاين ار كوسطو بركا فرسمو كل سكوبت باديو وابا حورنشر ورهاده تمر كوحي كوفي امر ملانين مركب باسكور ذي لوجي مع سوارون هرابو هو بلا عير عيري وحائمي كبريهن صونق نقضي بريهن بيانا وران نواتي وحسو جيري وحوغي استيمكا ديغاني دا صومال دور وحكو باسل حوصي كلابان داني حويان حبلها لا بلاك ميل كرينيو سومالو حيكون نقوصا ان كوف سيجي او العسريه ان لوغو خصبيو قفكي او ان اد نوغو سو نوغو نوقدي ديغان ديغان سدوا بقى فجرتو عاد يا عاد يا ودوي جرتوي هاولا واخ او باهان كان بين دغال ادق ها مركا ان ساشيدو خيله دهي كوف سيجي نو عاسو كلا ان بلاك ميل كرينت نو عاسو كلا هاديات ان كمال ها ان يا بلا لوكي سن عورضا واخ ما غرتدا رغا هي كسو بدنيا بلشدي رغنا ما وحاسي واخ نمك شيكا نمك ها ان اني اي اولى ايمانيان ان بروحه نو شيكتا بلشدنا ادو شيكتا كداونيس ان سي لوكا hurtay kara nolol tagaalami kara loss of cheri kara lawyerin kara eg wa cheri ruin wana ka baxay suuush jawaab xudu tilaa kharta soorina aad u culus aniga maxaad igu xulata awre subhanallah kala wi tala soo jeedin ba lagaaga baahay waa su'aal jawaabteedu waa diiban kartaa taladu kuma goonaad aan ortani arintaas waa arin aad iyo aad u naxdin waxaan xas waxaadi xasuusisay u maleenaya ma 2019 kii bay ahayd mar aan toobar hargeysa ka qayb galay ayaa waxa la looga sheekeyay dhacdada ku dhacday inaan yaro indhayar waxaan jiraa inaan indhala oo wali baan u maleenay dhegay lahaydna wanta meel loo galay suxun loo kufsaday markii loo kufsado dadka wax laga qabtay arintaadana odayaal galeen oo odayaalay beenbeenseeno marka sheekan aad iyo aad uga naxay bay kawaaga qoraal baan ka qoray qoraalka inta raadiye baan waayay xabaan u bixiyay walba maxayga dulmanaha wax noocaas arin aad ii dhibtay baad waa yaro ma garanaysa markii soo horeba la xadlo oo hadana lagu xadgudbay oo hadana nimankii ay hiil weeyday yaa oo fiirotan yarana way hayd marka waaga runtii dareen xun baa galay aad iyo aad baan uga damqaday asadu shaqtay Soomaaliland waxaa loo yaqaan kufsi wadareed aad u qariban baa xilliyada qaar ka bilowday oo jiray ilaahay ma hadii ka gaadhee waxa weyn sharci baa la bariyay intaan ogahay talaabooyin baa laga qaaday inaan ay 12 kufsanayaan mootada wax inaan shaqo kulahayn cadaawada aad u qariban marka dhalinyarada waxa weyn dadkuna marka ay waayaan tarbiyad iyo jihayn iyo magaca sharci adagoo ilaaliya waxa weyn dadka waxun baka ka suurta gala marka dadku ba xogta adiga badisay inta Soomaaliland dadka talaabo laga qaaday aad baa loo xirxiray ciqaab baa la marsiyay xitaayadoo la kala qaatay dadkii waxa lagu xukumay xitaa moogtay xukuma culus baa la saaray lacag isugu jira moogtay xukuma isugu jira marka waxay noqotay wax de hasa yeeshay waxa jiraayeen falal qariban oo ka dhaxdhacayeen kufsi saaso kala magaran saa yar qariiban oo wili dhaca oo iyo dulmiyo jira oo ilaa hadda haweenka lagu hayo marka arinta haweenka deegaanada aad sheegtay Muqdisho dhowr jeer waan arkay Cabud waaqna saadu sheegsay sidana waan arkay xogaha laga soo sheegayo
إن أي آمنات اللونتي أو إنان نيلا شاكاستا أو نينكي حوين تخيامي يو هذو قد لانيرا هاد موقتي نوال لشيكي سنشرتي ويكو آمنو جتي قدار موقتي دي ساس بالنفري سنشرتي دي شاكي دو كورنا ميد موقتي خوف دينا شاكي اللي وداغو هادو تورينا حد دي صور اكتان دي دسكور سنكاريانا دي هادكو آن قاعدان دي كرانا دي آي سيش عونك لشيكي دين لكن يمكا واحد صوبة حاسين آمنا دي اللونتي تراليه واللومي تدنما دينا اي اللونتي بالود اي صوبة دان اي صوب تربية دي آني تشيرين مركا نقفكي تين قبنا سنة يعني تشيرين شرع قبنا أنا أنا وتشيرين بركام حق قبنا يا وحوي يعني يعني وعلى صورنا يا مركا حلو تشير قاعدة يا حيد أنا تشير نين شنت هذا كهري من وين شنت يا ردمي شنت دين وسلان كامرة وين نين شنت هذا كهري شرع كامرة شرع كامرة هو قاعد هذا موت ويسوير كلا وحوي أكت هين إمك ما لها قارك تها أنت حسيت شو حدنا شرعي كابر موقت إمك إن شنت الدواب اللي قل البحجر لكن شرع عمرك يوم حدتك من شرعك وكبار النقط تقول إني من روح كلام حدتك ويل على سا تدك ويل على الناس هذا موقت هاي الدين تو ده دني ما ده أخلاق يعني هو السوق يصير تدك هكلا بتبالي حيرك إني هراء ولوك اللي بتبالي شر تدك حيرك مخلا هاي إن دول نبي بتشرين تسكوي كله بتبادل تشيرونه تذكر النبات كلا ده إنا تلا كوف صدو بروح أدري ميزة سبحانك يا عادي إنا الله كوف صدو بس نكى كوف صدو حلو لي هذا كوف سنية والظلم ظلم الله قص حي مبتاعي لكن إذا قال لكو كرباش إنا تي وفرح مية إنا أوري ونقطه لكن لا جماعة فكرين إنا تهني كنيو ده وعوج يستي إيه كذا إذا قال لكن حلا جف فكرة إن كرباش كجوح ملا صعب تي إنانت يده سو قاعد هاد مورال كذي ده نمد ديني كانوا مالك كده عايز هذا ما دمه أوري توقت ده وقعد ما وقت موت ديني يقف بين آدم وده وقف كان ده سو نقول وده وده جاي ده موت الحريص بركة مرة نقول سو ده وده دعوة ين حط عن آدم كان الحين ده جانب بطلان كده عادي إنان دني إنان يدونا ده عن دنيارة ونمسوق عادين ويكوف سدين وهبين مدو أنت دول خديجين مدح قاعد كمريين وحياهنا أذوق محيبة كميت سبحانك يا عادين أنت كوف صدان يجو كور ديدي مكتها بتيران الفتح هذا محل لكن كوين العاي مركي مكوا حصان وانا إسا هل كان كا بتبادين تا شرفت أيوب بحين هوينكو هوينكو نسوا إني أدي سوء بابولا أنا طلعان وحوين نبقى وهو حصمين رجع رمن وقت الرجع رجال الله وقت إنك رجع بس ما يوم وقت وما حوين كم قرر من قصة ما يوم لكن وح نحن وحصم يوم نمان يا مركا حوين ك هو يوين ك هرت مركا روين حوين كودة أدسو إلى عليا حتى ينن إن الله شيء خيسته ويناني آمين إن إنك أمر راعضو imku xabaha la isku dago xakamida inayna taasi hotel ba ka wada cuntayni caan biyaha wax loogu daray sharab ama wax cabsi wax loogu daraya een haddii qof kaaru raacdana ka wasi daranba marka inaanay deenin isku raacinaani karanayn inaanay magaranaysay in gurigiisa tagin inaanay gaadho fuulin fiicignaal buuxda haddii xitaa guur yadu diyaar u tahay qofka la sheekaysan isoo meel amaana wada isku hubta inay kula sheekaysato and the baahidi ba badatay oo dad badan ku kalifaysan moogtay deena siyaabo qaldan oo noolada taasiyadu moogtay waa baab kale haday sheey ama hooyoyin kuna inay aad inay hablahooda ay ku xidnaadaan aad u sheekaystaan oo magana saayeen habluhuna way inay toob raqaataan toobradii magana self defense ka ninka xuna tamaaciye maxay kaga ciil beeri kara masal baa waxa daawanayay tole ma kabar Soomaaliyeedu nintaas uu kala damaaciyay tilma midbi kaliis markaa dadana maxkamadda fasaxda way badbaadinta wa halkii ka badbaadinta sharafta waxaan qofka maxaa ka haaraan inaga islaamnimadeena wa dhiga iyo maalka iyo irdiga irdiga inaga dadkani dhexdeena irdiga subxaanaka ya cadi dadku ay ka raalay hadan way xaalibsanay duri bay ugu dhacay en irdigu inaga dadkeena waa
إلا يصفد أي حدا يوين دبلا سوكي يستو مركا عبد العزيز زو أرها هذه يد علوس بدي ويديسي هوايان كوا حلل جدبون هل كان كبد بعدين تشرفت أنا سمايا إذا يجوا شرفت ودي بتبادية مركا هوريني قاعد في تشجنا هذا مرلا بعد خلينا برتان فرس موين كليس كدفاع مرسة تحات حتى ينام كل لحظة ومقال لقطوه واللوجوه تبين لباهينيو وحويان قف كاسو كلا وحويان بلاك ميل وين كمال حويان وح الرباق إن قف كاس الله حيستنى قط وينان قف كاس ينان الله حيستنى قط وين قف كاسي سماين كرتو فعل كسويك وح كورتي كرتو ميه كذا وش كرتو أما يدو سك كلا بها وقاين أرقوس كرتو بركان فرس مو يمكن يسكوب بعديو وابا حورنشر ورا هذا تمر كوي حكوا في عمر ملانين مركب باسكور ذي لوجي مع سوارون تمكو خرابو هو بلا عير عيري وحكلو تير تبع هلا دو مركب كوي قاتان شن ده وين ده هلو بوفيو بحال هذا كورو أو مجانا سقف كده مركب وكو بوفين كرو قف كموك تدين أو قريب كنا قام كرت ديب بعد إلى بعد بعد هاي مركب عالمينو دو مركب وحبيان حلوين بلو بتبونو شرفتو ذين بتبادية إمك آميناتي ويرات سبحانك يا عظيم إن ليس آمينه مركب حبيان دمروا شرفتي إن بتبادية إلهي بابح بتبادية في تشكنادة إذن كيان تقنان ليتم كهيلين يا مسلم لباتشير قد لقمو ذقنين لقمو ذقنينه ما شاء الله ما شاء الله مركب حبيان حكوسه وقب قمين يا حلقن كبت بعدين تشرفت وينك شرفتي إن أنت بتبارسل أوه الجمع وحوي يعني نين هدول تولى وانني وبقولي وحاسي شرفت على دوينة بتبعد السو حوي أنا كفكرة يدكوا أما الدورة هو صد دورة يعني إسكو حد والرد يعني إسكو حد والرد إسكو حد السمايستا سياد مو إسكو جوار هيسن السمايستا سياد لا مه أمانك وواحد ناتان سمايستا سك صو يدونكو دتك يعني أمانك كشقيا قف كأن تو بركة سلف ديفنس كأن الله هين هرع سمير هلو قبران كرو قف هبر تمرها شل عسانا قف كلو قلو فنكر عادي قف هدي حتى سو تجي لسوم ديها هلا لا بلا برش عند ذا كوقات إلى وهل حلقة كبت بنت شرفته وصلة إلى حلقة اللي متشري أصلا وين إلى هي بتبدأ هي شرفتي ليو نفتي نبت بعدي ما شاء الله سيفي عم بضو قحضي سؤالش بدك صوب حضي جوابتي دي هذا قاعد لكن ها لكن سان دون يسيك في عم بضو صوب حضي وحافي عنون بل كان هو هلقنك بتبادي انت شرفت وارون إلهيها بتبادي ان دمرك عوردها كبتبادي بحلها بحلها ها بحلها ان لما كانت تلمامي كلمة ها وحما حتى لو ما تلمامي كربا ماها وحماها ان لبصها ماها وواني من قفكم مركو قفكم مركا اي قفكم هنكو وح قفك بنانا مكاها هيا هيا هوكا قفك عطو هنكو كرد انتو قف طلولابو نقوانا يا طلولابو حقبان يا مجل دمر كناس دا دو شاكتاي كو انت او حاول بو حالي راه دا ان كورتاقا كفي عندي وينتا ما دامو اي بطيح إن دتك نوع عاسي رجل نوع عاسة يعني شيء كجرينين يعني إذا نكون احترامين إنه عادي قلنا الفهم كرتوا دوسي كاستيسكو سو كا قرحيو سكو سو كا وناتشيو سكو سو كارديو عاد مركب يفهم كرتوا إن مرول بن الدين ته إن لا نقد الدين تو مر كوجه رساو حنا فرتي ولا تبرجنا تبرج الجاهلية الأولى ولا تقطعنا في القول فيدمع الذين في قلبه مرض حلك لقاس الراعي وحوي هذا الكاد وتشبيسو ودبعسو كبه دادهره دخلت قلب قلب تحيا هذا الكاد سومرسته سوق وبحظه انتو بوحيهين وحيالها كو سو فوزينيا ميد كوغو جعلانه حمانتا انا دغنتو ها انا دغنال لغيا بانينكي ونكسنا انو kaaga leexdo buuraado taas waa fiid kamera iyo suuraf iyo halkii hadraagu sheegay suurafta maqan baale inta marinka seegtaale oo adigu waa inaad noqotaa saqda dhexe
saqda dhexe xilliyada wax saareenka iyo saacadaha reeban sabad iyo rugtay joogtay gabadh timi ma saaloona halka ugu horeysaba baashuba ka bilaabmaysa waxa weyaan marka ugu horeysaba ilaahayba wax badbaadiyaadiis badbaadi inaanay wasalaamu calaykum.